Salam alaikum. On peut commencer maintenant notre précédent cours. Nous avons déjà étudié les variations. Première question, nous avons déjà déterminé d de f de cette fonction qui est f de x égale ax au carré plus b. Bien, nous avons déjà calculé, pour la fonction f de x de la partie 1, nous avons étudié, déterminé d de f, nous avons étudié la parité, nous avons trouvé que f est une fonction qui est paire, c'est une fonction qui est paire. Maintenant on passe à, donc ça c'est déjà fait. Nous avons aussi déjà étudié les variations de f, on a appliqué la propriété, qui dit si A positif alors et si A négatif alors, voir la propriété précédente. Et j'ai parlé aussi qu'on peut étudier les variations de f, on les démontre, ou bien on la démontre, la variation, on peut la démontrer sans utiliser la propriété. J'ai donné la deuxième méthode pour le cas où A est positif. Bien, maintenant, je veux donner la deuxième méthode, c'est-à-dire comment étudier les variations de f sans utiliser la propriété. بلا ما نطبقوا la propriété, نبرهنوا عليها. Il faut démontrer les variations le cas ديال A négatif, parce que A positif déjà fait في partie 1. Voir le vidéo précédent. Bien, donc maintenant on va, comme j'ai dit, la deuxième méthode. J'utilise par exemple comme couleur, par exemple, voilà, je vais voir est-ce que cette couleur est bien. Donc K, oui, c'est bon, bien. K ou A négatif, donc je veux chercher un peu la taille. Bon, donc bien, K A négatif. Voilà, K ou A négatif. Bien. Comment étudier les variations يعني كيفاش نبرهنوا على les variations يعني بلا ما نستعملوا la propriété اللي عطيتكم. بالنسبة concernant la question 3, les variations de f, soit on utilise la propriété directement. D'accord, كنشوفوا A ديالنا f de x qui دايره واش بوزيتيف ولا نيجاتيف كنطبقوا la propriété وكنجاوبوا على les variations de f, c'est bien. ولكن ما بغيناش نطبقوا la propriété, soit on ne veut pas appliquer la propriété, soit vous avez déjà oublié la propriété. Donc comment on fait? Comment on montre les variations de la fonction f? Donc la méthode est simple, déjà fait, le cas A positif, le cas A négatif, en utilisant la première méthode, la classe, ce que vous avez vu dans la classe, comment étudier les variations. Vous avez vu deux méthodes, soit la comparaison, vous choisissez deux éléments x et y tels que x et y, et comparez f de x avec f de y. D'accord? Si vous trouvez, si vous choisissez par exemple x inférieur à y et vous trouvez f de x inférieur à f de y, alors f est croissant sur cet intervalle. Si vous choisissez x inférieur à y et vous avez comparé par exemple, ou bien après la comparaison de f de x et f de y, vous trouverez que f de x supérieur à f de y, dans ce cas, f sera décroissant sur cet intervalle. Ça s'appelle la première méthode les variations. Comment étudier les variations ou bien la monotonie d'une fonction. Vous avez vu une deuxième méthode, la fin du cours, la première partie, هو le taux de variation, معدل التغير. D'accord, كنحسبوا داك t اللي كيساوي f de a moins f de b sur a moins b. وكندرسوا le signe ديال t, s'il est positif, alors f est strictement croissante sur cet intervalle. Si t est négatif, f est strictement décroissante ou bien décroissante. Bien. هذه la deuxième méthode. Donc soit on utilise le taux de variation, d'abord غنخدموا في le cas A négatif la première méthode. Donc on y fait. نبداو. Comment étudier les variations, يعني كيفاش نجاوبوا على هذه la troisième question, les variations ديال f في le cas ديال A négatif. Tout simplement, je change la couleur لأن ما عجبنيش. Bien. Donc غناخدو soit vous prenez deux éléments x, y, soit x, y appartient درسنا
لو كاد A بوزيتيف ياك درسنا لو كاد ديال A بوزيتيف sur R plus. C'est bon, bien. Maintenant, on va étudier le cas A négatif. Nous avons fait, oui, donc, pardon. Donc, la première méthode, في الفيديو السابق درسنا le cas ديال A positif. درسنا la monotonie sur R plus, ياك؟ Bien. درسنا la monotonie sur R plus. درسنا la monotonie sur R plus. C'est bon, le cas A positif. Le cas A positif sur R plus. Bien. D'abord, on le cas A moins, le cas A moins sur R plus. D'accord? Donc, soit X, Y appartiennent à R plus, d'accord? Soit A, K ou A négatif. Soit X, Y appartiennent à R plus, tel que X inférieur à Y. C'est bien. Donc, qu'est-ce qu'on fait? Voilà, comparer, ou bien comparons f de x et f de y. Comparons f de x et f de y. Bien. إذا حنا خصنا ناخدو باش ندرسو لي فارياسيون على R بلس في الحالة ديال A نيجاتيف غناخدو x y ابارتيان R بلس تيل كو x انفيريور y وغادي نكومباري f de x مع f de y. صافي. إلا لقينا f de x صغر من f de y on déduit que f est croissante. إلا لقينا f de x supérieur à f de y غتكون إلي strictement croissante. Strictement croissante. Bon. On y fait. عندنا déjà x inférieur à y ce qui implique parce qu'on sait déjà f de x كنعرفوا بعدا f de x شكون هي لأن حنا ديجا كنعرفوا f de x شكون هي كنعرفوا بأن f de x شكون هي a x au carré ياك و f de y شكون هي c'est quoi f de y c'est a au y au carré c'est bien donc انطلقنا من x inférieur y donc خصنا نكومباري f de x مع f de y c'est bon voilà donc on a x inférieur y donc x au carré كيفاش غتكون مع y au carré donc x au carré كي غتكون مع y au carré حنا دائما x y في r plus يعني بوزيتيف دونك نورمال كتبقى انفيريور لان x y بوزيتيف سي بيان on multiplie fois a donc نضربو في a les deux côtés نضربو في a هاد البارتي هاد لو مومبر وهاد لو مومبر نضربوهم في a donc qu'est-ce qu'on trouve on trouve que a x au carré وهنا نضربو حتى هنا في a y au carré donc est-ce que هاد l'inégalité هادي change ولا ne change pas في نظركم لان a ما تنساوش بان a ديالنا راه نيجاتيف حنا كندرسو في الحاله ديال a نيجاتيف دونك شنو غيعطينا شنو اللي غيعطينا بيان سور ملي كيكون a نيجاتيف غنضربو في نومبر نيجاتيف هاد l'inégalité هادي شونج غتولي supérieur متفقين ما تبقاش inférieur c'est bon bien donc il devient il devient supérieur c'est bien لان ضربنا في a نيجاتيف car a نيجاتيف مزيان سي بون ايوا شكون هي هاد ا اكس او كاري هي اف دو اكس داكوغ هاد ا اكس او كاري راه هي اف دو اكس دونك اف دو اكس اصبحت devient supérieur à f de y فوالا داكوغ لماذا لان هذه هي اف دو اكس سي سا اف دو اكس وهذه هي راه f de y c'est bon voilà donc لاحظوا nous avons commencé de x inférieur à y et nous avons trouvé que f de x supérieur à f de y donc qu'est-ce qu'on déduit que ما تنساش بان x y فين appartient r plus c'est bon donc qu'est-ce qu'on déduit on déduit que f est strictement décroissante sur r plus في le cas A négatif d'accord donc f est strictement واخا حتى في الفيديو السابق درت غير croissante on peut déduire strictement normalement donc f est strictement voilà donc f est strictement décroissante
ديكرواسونت كنقدروا نديرو غير فليش هابط داكور ولا نكتبو ستريكتومون ديكرواسونت كوم سا ديكرواسونت باردون ما شدتش مزيان ليكرون ديالي ولا نكتبو هكذا ستريكتومون ديكرواسونت الا مبغيناش نديرو فليش هابط صافي ستريكتومون ديكرواسونت داكور ستريكتومون ديكرواسونت راه هادي راه هاد الفليش هابط راه هو ستريكتومون هو ديكرواسونت هاد الفليش هابط هذا نازل راه هو ستريكتومون ديكرواسونت سي بون فوالا donc f est strictement décroissante sur flèche هابط راه هو strictement قلنا décroissante strictement décroissante sur R plus bien sûr في لو كا ديال A négatif ما ننساوش لو كا ديال A négatif حنا دابا كندرسو في الحالة ديال A négatif الحالة ديال A négatif سي بون فوالا دونك حنا خرجنا بأن f strictement décroissante sur R plus le cas où A négatif. Le cas où A négatif. C'est bon. D'abord, on va sur R moins. Le cas de A. Donc voilà. Donc on a d'abord deux choses. Nous avons vu que le cas où A positif, partie A, partie 1, partie الأولى ديال الفيديو السابق. درسنا في لو كا ديال A positif. لو كا ديال ا بوزيتيف سور ار بلس لقينا لو كا ديال ا بوزيتيف سور ار بلس لقينا بان اف ستريكتومون كرواسونت ياك في هذا البارتي هذا في هذا الفيديو هذا درسنا لو كا ديال ا نيجاتيف سور ار بلس دونك في جميع الحالات دابا الحالات درسناها على الانترفال ار بلس لو كا ا نيجاتيف لو كا ا نيجاتيف لقينا بان لا مونوتوني شونج داكور ماشي بحال في لو كا ا بوزيتيف سابقا لو كا ا بوزيتيف سور ار بلس لا فونكسيون كرواسونت لو كا ا نيجاتيف سو ار بلس لا فونكسيون ديكرواسونت سي بون مزيان اذا لاحظوا راه تقريبا ما كاينش راه نفس لي ريزولطا ديال لا بروبريتي بريسيدون نفس لي ريزولطا ديال البروبريتي بريسيدون بيان دابا غندرسو في لو كا ديال ا نيجاتيف ونتيقنوا واش بصح عطينا ميم ريزولطا ديال لا بروبريتي سي بون لان البروبريتي ني با ديمونطري ولكن هذه هي لا ديمونستراسيون ديال البروبريتي داكور اذا لي ليف يقدر يستعمل الى الانسان البروبريتي يقدر يستعمل هذه الديمونستراسيون باش ايتودي لي فاريسيون ديال لي فونكسيون اف دو اكس ايكال ا اكس او كاري بيان سور ا في لي زيكزيست كتكون معروفه حنا دابا تنخدموا كنديمونطريو لا بروبريتي اون جينيرال ديال لا فونكسيون اف دو اكس ايكال ا اكس او كاري اون جينيرال ولكن في لي زيكزيرسيس راه ا كتكون معروفه كنعطيكم بحال مثلا اكزومبل اف دو اكس ايكال 2 اكس او كاري اف دو اكس ايكال موان 3 اكس او كاري سي بون دابا غنحاولوا ندوزو لوكا او ندوزو لوكا ديال ا بوزيتيف سو ار موان دابا غندرسو لي فارياسيون ديالنا سور ار بلس سور ار موان سور ار موان وما تنساوش بان ار موان راه هي لانترفال موان لانفيني زيرو داكور ار موان ديالنا ار موان راه هي لانترفال موان لانفيني زيرو صافي انا غير تنكتب دابا ار موان ار بلس باسكو لان ار موان كتجي صغيره الكتابه داكور ما كتاخذش واحد ليسباس كبير سي بيان ولكن ار موان راه هي موان لانفيني زيرو ار بلس هي زيرو بلس لانفيني سي بون فوالا دونك مانتونو ندرسو لي كا كا او ا بوزيتيف كا او ا نيجاتيف كا ا بوزيتيف K ou A positif. Bien. K ou A positif. غنشوفوا la monotonie ou bien les variations ديال la fonction. واش غتكون في لو كاد A positif la fonction croissante sur R moins ولا décroissante. صافي لو كاد ديال A positif. La même méthode on fait كناخذوا deux éléments x y a soit يكون soit x y appartient à R moins soit x y appartient à R moins يعني le moins l'infini 0 tel que x inférieur à y. C'est bien. On va comparer f de x et f de y. Vous savez? Donc, x inférieur à y, qu'est-ce qu'on déduit? Maintenant, je vais f de x ديالنا f de x ديالنا هي ax au carré. Vous savez? f de y هي ay au carré. Comparons f de x et f de y. صافي نكومباريو اف دو اكس و اف دو y اذا خدينا اكس y كيساوي ار موان بحيث اكس تساوي y وغادي نحاولوا نقارنوا دابا كومبارون هي لنقارن
وغنقارنو اف دو اكس مع اف دو ايكغيك. سي بون، وغادي نشوفو. فوالا اون كومونس. ايوا عندنا اكس انفيريور ا ايكغيك، و دونك ندوزو لاكس او كاري. لماذا؟ لان اف دو اكس هي اكس او كاري، لان اف دو اكس هي ا اكس او كاري، و اف دو ايكغيك هي ا ايكغيك او كاري. سي بيان، دونك سي بون. داكشي علاش خصنا ندوزو لاكس او كاري و ايكغيك كاري باش نحاولو نقارنو هادو. سي بون، فوالا. دونك غنطلقو من اكس انفيريور ايكغيك اللي خديناها. فوالا، دونك اكس او كاري كي غتولي مع ايكغيك كاري. ما تنساش بان واش غتكون عندنا هنا انفيريور ولا سوبيريور. ها ما تنساوش. اذا كيفاش داير اكس و ايكغيك؟ فين كينتساويو؟ ار موان. فوالا، دونك ملي كيكون كيتساوي ار موان، ملي كندوزو الاو كاري هادي كتولي سوبيريور. سي بون، ونديرو هنا علاش؟ كار اكس و ايكغيك نيجاتيف. كار اكس ايكغيك نيجاتيف، يعني ابارتيغ ار موان. فوالا، كان كيتسمى ار بلس غتبقى انفيريور. ايوا، وكيفاش غندوزو لاف دي اكس؟ نضربو في ا، نضربو لي دو كوتي في ا، نضربو اكس او كاري في ا ونضربو ايكغيك او كاري في ا. مزيان. ايوا دابا واش هادي غادي تشونجا ملي ضربنا لي دو مومبر في ا ولا ما غاتشونجاش؟ هاد سوبيريور واش غتولي تبقى سوبيريور هكذا ولا غتقلب تولي انفيريور؟ ها دابخي فو شنو؟ بويسك ضربنا في ا، ما تنساوش بان ا ديالنا كي داير. حنا كندرسو في لوكا ديال ا بوزيتيف. كندرسو في لوكا ديال ا بوزيتيف. كا ديال ا بوزيتيف. وي، متنساوش بان ا بوزيتيف. وي، كا ا بوزيتيف سوغ ار موان. وي، كا ديال ا بوزيتيف. دونك غنضربو في ا بوزيتيف. دونك بويسك ا بوزيتيف دونك غتبقى عندنا سوبيريور. سي بون، نديرو كار ا بوزيتيف. مزيان. ايوا هادي شكون هي هادي؟ شكون هي هادي؟ هي اف دو اكس. ها، وهادي شكون هي؟ هي اف دو ايكغيك. داكوغ، فوالا. دونك اف دو اكس صبحت devient supérieur à f de y. C'est bien. Donc f de x صبحت لنا كبر من f de y. C'est bon. فوالا. ايوا ما تنساوش بان خدينا x صغر من y. شنو وجدنا؟ وجدنا ان f de x كبر من f de y. سي بيان. وهذا اش كيعطي؟ كيعطينا بان لا فونكسيون الي décroissante sur r moins. D'accord. Donc f i ستريكتومون غنبقى نكتب غير ستريكت وندير حدا نقطة، يعني هي ستريكتومون. داكوغ. دونك اف اي ستريكتومون décroissante sur R moins. Bien sûr, le cas ديال A positif. Le cas ديال A positif. C'est bon. Strictement décroissante sur R moins. Le cas ديال A positif. C'est bien. دونك لاحظوا الا قارنتو مع لا بروبريتي راه كتقول هادشي. كتقول لك الا كان ا بوزيتيف كتعطيك ديريكتومون لا مونوتوني سوغ ار بلس ار موان. و الا كانت ا نيجاتيف عاوتاني كتعطيك لا بروبريتي. وحنا دابا تنديمونطريو. سي بون. سي بون. دونك اون بو مونطري لا ميم شوز. سي ا نيجاتيف on peut montrer que f est strictement croissante sur R moins. Il a qu'un A négatif. Voilà. Il a qu'un A négatif, سهل. غناخدو x صغر من y ياك، وغندوزو ال x au carré مع y au carré غادي تقلب. لماذا؟ لأن x و y appartient car x y appartient à R moins. صافي نديروها بسرعة فيت. كار اكس ايكغيك ابارتيان ار موان، و بويسك اكس او كاري كبر من ايكغيك او كاري دونك نضربو في ا اكس او كاري ونضربو ايكغيك او كاري نضربوها في ا حتى هي. دونك هاد لينيغاليتي هادي واش غتشونجا ولا ما غتشونجاش؟
دوكا لينيغاليتي هادي واش غتشونجي ولا ما ضربنا في ا. ما تنساش بان دابا حنا تندرسو في لوكا ديال ا نيجاتيف. لوكا ديال ا نيجاتيف. ا نيجاتيف ديالنا. دونك من ضربنا في ا نيجاتيف دونك سيت انيغاليتي échange. D'accord? On dit là car A négatif. C'est bien. Voilà. Et on a AX au carré صغر AY au carré وهذه راه هي F de X وهذه هي F de Y. صافي؟ هذه هي F de Y. هذه راه هي F de Y. دونك لقينا أن AX au carré صغر AY au carré. يعني أن F de X هي هذه صغر من F de Y و X صغر من Y. يعني أن F ديريكتومون نقدروا نستنتجوا بأن F de X صغر من F de Y. دونك F de X صغر F de Y. فوالا. وهنا كنستنتجوا بأن F دونك F دونك F strictement croissante sur R moins strictement croissante sur R moins le cas où A négatif. Cas où A négatif. C'est bien. Voilà. Le cas où A négatif. C'est bon. فوالا لو ا نيجاتيف دونك تلقاو هاد لي بروبريتي دابا حنا بحال اللي ديمونطرينا لا بروبريتي اللي عطيتكم اللي يمكن لكم تطبقوها مباشره. وهاد لا ميثود يمكننا نستعملوها في لي زيكزارسيس باش نيتوديو لي فارياسيون ديال لا فونكسيون الا نسينا لا بروبريتي. سي بون. دونك vous avez le choix d'utiliser soit la propriété directement soit vous démontrer sur la monotonie. C'est bien. ونقدروا نستعملوا حتى le taux de variation. Je vous donne une troisième méthode. Je vous donne une troisième méthode. Une troisième méthode, d'accord, oui. Je vous donne une troisième méthode, mais après. Voilà, troisième méthode. On dirait la vidéo là. D'accord, je vais arrêter cette vidéo. Mais je peux commencer la troisième méthode. C'est pas grave. Dire la troisième méthode, oui. La couleur rouge. Bien. On fait la troisième méthode. C'est-à-dire pour étudier les variations. Troisième méthode. Bien. La troisième méthode, qu'est-ce qu'il dit? On peut appliquer le taux de variation. D'accord? Par exemple, sur R+. Sur R+. بغينا ندرسو les variations de f sur R+. Vous savez, par la troisième méthode. Soit on utilise la propriété, soit on utilise la méthode précédente. Il faut utiliser le taux de variation. معدل التغير. Donc on a deux éléments, soit x, y appartient à R+, tel que c'est R+, hein, d'accord, tel que x différent de y. هذه هكذا باش كنبداو كنبغيو نديرو طو دو فارياسيون كناخدو x و y كنسميو داك لانتيرفال اللي بغينا ندرسو عليه لي فارياسيون tel que x différent de y وكنحسبو الطو دو فارياسيون كنحسبو t. اش كيساوي t هو f de x moins f de y sur x moins y. Voilà. كنحسبو الطو دو فارياسيون. سي بون. وملي كنحسبو الطو دو فارياسيون كنحاولو نسامبليفيوه وندرسولو لو سين ديالو. سي بيان. Bien, donc égal, je remplace f de x par sa valeur, c'est ax au carré, moins f de y, c'est ay au carré, sur x moins y. Voilà t. صافي. وما تنساوش بان هذه اللي الفوق غنعملو ب a ياك وغادي نحصلو على ايدونتيتي روماركابل. لا تروازيام ايدونتيتي روماركابل نعملو ب a on va factoriser par a on va trouver une identité remarquable. يعني نعملو ب a غنلقاو مستبقة هامة ثالثة. صافي اللي خديتو في الكوليج في الترون كوبان. دونك تي ديالنا شحال يصبح؟
Donc t devient a fois x moins y fois x plus y. Voilà, à la x moins y. Voilà, نختزلوا x moins y. نختزلوا بهاد x moins y. Qu'est-ce qu'on va trouver? On va trouver que t ديالنا يساوي لنا a fois x plus y. Voilà le taux de variation. هذا هو التو دو فارياسيون ديالنا اللي غادي نحصلوا عليه. سي بيان. ودابا ملي حصلنا على التو دو فارياسيون غندرسوا الاشاره ديال هاد الطو ديال هاد تي. داكوغ. هاد التو دو فارياسيون غندرسوا الاشاره. الا كان بوزيتيف غتكون لا فونكسيون كرواسونت، الا كان تي نيجاتيف غتكون لا فونكسيون ديكرواسونت سوغ ار بلس. سي بيان. يلا اون فا ايتودي تي ديالنا. نحاولوا ندرسوا دابا لو سين ديال هاد تي هذا كي داير، واش بوزيتيف ولا نيجاتيف. صافي. يلا اون كومونس. اش كنعرفوا؟ كنعرفوا بان اكس ايكغيك اون x, y appartient à R+. ياك؟ إذا positif. Donc x positif et y positif. مزيان. Donc x plus y automatiquement غتكون positif. مزيان. وغنضربوها في a. Donc voilà. Donc هنا غنرجعوا ل a على حساب a. ها؟ Donc هنا غندرسوا. Donc x plus y positif. Donc si a est positif. Ah voilà. Donc si a est positif. Si A est positif. Donc A fois X plus Y est comme positif. C'est-à-dire que T, l'année T, positif. Ah voilà, là je l'ai T. Ah, T et il y a A X plus Y. C'est bon. Voilà. Donc nous avons trouvé que T il est positif, bien sûr, sur R+. Donc la fonction de f est strictement croissante, strictement croissante. La fonction f est strictement croissante sur R+. Strictement croissante sur R+, il a qu'un A positif. Il a qu'un A positif, c'est bien. Voilà. Il a qu'un A négatif. لاحظوا il a qu'un A négatif. إلا كان A نيجاتيف، إلا كان هاد A نيجاتيف غتولي ملي غنضربو عندنا إكس بلس إكغيك كينساوي R بلس، هادو غيكون بوزيتيف لأن إكس و إكغيك بوزيتيف، لأن حنا كنخدمو على R بلس. ملي غنضربو في A نيجاتيف هادي ما غتبقاش، غتولي انفيريور أو إيكال A زيرو. سي بيان. وغتعطينا بأن تي نيجاتيف. صافي. وغتكون عندنا بأن إف ستريكتومون ديكرواسونت سوغ R موان. صافي. بيان. هادي على R بلس. بيان. اون ايفي نحاول نديرو كاع لا ميثود. قلنا سي ا نيجاتيف، ما ننساوش بان التي ديالنا راه ديجا حسبناه، لقينا هو ا في اكس بلس ايكغيك. صافي. بيان. اذا الا كان ا نيجاتيف، سي ا نيجاتيف او ديجا اكس بلس ايكغيك عندنا بوزيتيف لان اكس و ايكغيك اباسين ان بلس. صافي. دونك غنضربو في ا اللي هو نيجاتيف، ا في اكس بلس ايكغيك. فوالا نيجاتيف. لاحظوا هادي نيجاتيف، هادي نيجاتيف، وهادي بوزيتيف. صافي. نيجاتيف بوزيتيف اش كيعطينا؟ نيجاتيف بوزيتيف اوتوماتيكمون كيعطينا نيجاتيف. سي بيان. صافي. دونك كيعطينا نيجاتيف. مزيان. وهادي يعني ان تي ستريكتومون نيجاتيف. T est donc strictement négatif. Donc, ce qui implique que F est strictement décroissante. Décroissante sur quoi? Sur. Et strictement décroissante sur quoi? Sur R+. Le cas de A négatif. Sur R+. Le cas de A négatif. Bien. Oui, strictement décroissante sur R+. لو كا و ا نيجاتيف. حالة ا نيجاتيف. مزيان. فوالا. ايوا حنا درسنا لاحظوا يمكننا ندرسو عاوتاني في لوكا سوغ ار موان، لوكا ا بوزيتيف ولا نيجاتيف دو ميم فاسون، لان كيبقى لنا نفس تي، نفس لو تو دو فارياسيون هو ا في اكس بلس ايكغيك، لان نفس التو دو فارياسيون كيخرج حتى
لان لو تو فارياسيون راه بحال على اير بلس بحال اير مان كيخرج هذا هو هذا القيمه هذه. داكوغ. اذا لاحظوا الا كنا كنخدموا على اير موان اكس بلس ايكغي غتكون نيجاتيف. علاش؟ لان اكس نيجاتيف و ايكغي نيجاتيف. دونك هذه غتكون نيجاتيف ونيجاتيف. داك الساعه نبقى نشوفوا هذا ا كي داير واش بوزيتيف ولا نيجاتيف. ندرسوا الحالات. الا كان بوزيتيف في نيجاتيف، بوزيتيف في نيجاتيف غيعطينا نيجاتيف، وتعطينا تي نيجاتيف. داكوغ. وهكذا. سي بيان. دونك لا ميثود هي هذه. On passe à d'autres choses. Voilà comment étudier, comment donc nous avons répondre ou bien nous avons étudier. Voilà, c'est bien et c'est bien. Donc nous avons parlé sur la monotonie de la fonction, les variations de la fonction. Bien. Nous avons parlé sur les variations de la fonction par plusieurs méthodes. Soit on utilise la propriété, soit on utilise la démonstration. C'est-à-dire on démontre les variations. Soit par la première méthode اللي هي كناخدو أصغر من B ونقارنو F مع F de B. هذه هي أول طريقة. كاين الطريقة الثانية اللي شفتو هي لو تو دو فارياسيون. كتحسبو تي اللي هو اف دو اكس موان اف دو اكس و اكس موان كريك ودرسو الاشاره ديالو. كان بوزيتيف هذاك لانترفال كيكون كرواسونت، كان تي نيجاتيف كيكون ديكرواسونت. صافي مزيان. سي بون. دونك رحنا هضرنا على لي فارياسيون باغ بلوزيور ميثود. دابا غنشوفو كومون في لي هو لو بوت ديال هاد لا دوزيام بارتي هي كومون تراسي سي دو اف لا كورب دو اف. كومون تراسي سي دو اف لا كورب دو اف. سي بون. Tout simplement, la courbe ديال هاد la fonction هادي f de x égale à x au carré كيكون se forme d'un la courbe de f. Voilà, la courbe de f تيكون. donc نقدروا نديروا واحد la propriété voilà ou la définition ولا نقدروا نقولوا نسميوه définition. نقدروا نسميوه définition. Dans cette définition, on peut dire que la courbe de f, la courbe de f, la courbe de f est une parabole. Est un parabole. Voilà, la courbe de f est un parabole. La courbe de f est un parabole. Voilà, est un parabole. D'accord? Est un parabole. Bien sûr, de sommets est un parabole. نقدروا نكونتينيو المسائل ديالنا نقولوا ايت ان بارابول دو سومي فوالا ايت ان بارابول دو سومي الراس ديالو ها دو سومي او. داكوغ. شكون هي او؟ سي لوريجين دو روبير. سي لوريجين دو روبير، اصل المعلم. L'origine de repère. C'est quoi O? O, le sommet O, voilà. O, c'est quoi O? Bien. C'est l'origine. O, il y a l'origine. L'origine de repère orthonormé OIJ. O-I-J. Voilà. Voilà, donc كيفاش كيكون لا كورب اون جينيرال. كيفاش كيكون لا كورب اون جينيرال كيكون على هاد لا فورم هذا. عندنا حنا الا خدينا واحد
repère orthonormé نتوما خصكم ترسموه بلا ريغل داكور يكون عندنا التعامد مستقيما متعامدا لا كورب كيفاش كيكون ديال هاد لا فونكسيون تو سامبلومون قلت ملي تنرسمو واحد الغوبير orthonormé de cette façon هو لو سومي او كيكون عندنا او اي بيان سور 2 3 انسي دو سويت فوالا راكم عارفين كيفاش كنرسمو لو غوبير orthonormé معلم متعامد منظم. اذا لا كورب ديالنا تو سامبلومون كيفاش كيكون نحاول نرسم بشي كولور اللي يجي باين واضح ليكم بيان. دونك لا كورب ديالنا كيكون يا اما بحال هذا الشكل فوالا السي اف هذا هو السي اف صافي يعني كيكون كيشوف للفوق داكور في لوكا هادي دونك كي الكا هاد لوكا هادي في لوكا دو ا بوزيتيف داكور هادي لوكا دو ا بوزيتيف هادي لوكا ديال ا بوزيتيف هكذا كيكون عندنا لا كورب سي بيان هكذا كيكون عندنا لا كورب سي ا الي بوزيتيف. لاحظوا كيشبه حتى الطابلو دو فارياسيون الطابلو دو فارياسيون الا لاحظتوا هكذا كيكون عندنا لا كورب الا كان ا بوزيتيف سي بيان. لاحظ كيكون كيشوف للفوق داكور الى اورينتي فيغ لي زوردوني بوزيتيف نحو الاراتيب الموجبه سي بيان يعني كيكون كيشوف للفوق فوالا. لاحظوا لا كورب كيشوف للفوق ها هو طالع يعني جاي هكذا وطالع هكذا صافي ولكن الراس ديالو هو هنا او سي بيان الراس ديالو او كاين هنا لو سومي كاين هنا سي بيان سي او سي لوريجين دو روبير اصل المعلم سي بيان. دابا الا كان ا نيجاتيف كي غيكون كيفاش غيكون لا كورب ديالنا سي دو اف ديال هاد لا فونكسيون اف دي اكس ايكال ا اكس او كاري. الا كان ا نيجاتيف لا كورب غيكون هو هذا غنرسمو بشي لون اخر باش يبان لكم نديروه مثلا بهاد الغوص فوالا. اذا الا كان ا نيجاتيف لا كورب كيكون بحال هاد الشكل لاحظوا ها هو هنا فوالا سي بيان باردون. اذا نحاول نعاودو تا هو تيمر ب او دو سومي او كيكون سي اف واحد سي بيان. ما تنساوش بان هنا كيكون هذا هو لاكس دو سيميتري. لاكس دو سيميتري هو لاكس دي زوردوني لاكس دو سيميتري يعني الا خدينا واحد البوان هنا خدينا واحد البوان هنايا نحاول نديرها بشي كولور اخر نحاول ندير هاد البوان بشي كولور مثلا باغ اكزومبل جون فوالا بيان. الا خدينا واحد البوان هنا je n'ai pas changé la coloration donc je vais changer ici. اذا خدينا واحد البوان هنا دونك خصنا فوالا دونك خصنا هاد لا ديستونس اللي كاينه ما بين هنا وهنا اللي كاينه هاد لا ديستونس هادي باردون هاد لا ديستونس هادي سي بيان خصها تساوي لنا هاد لا ديستونس هادي اللي كاينه هنا صافي بيان يكونوا متساويين يعني اننا كنقولوا بان هاد البوين اللي خدينا هادي سميناها البوين ا وهادي ا بريم كنقولوا بان اون بو دير كو ا كو لاكس دي زوردوني راه هو هذا هو محور الاراتيب ها هو هذا اون بو دير كو هاد لاكس دي زوردوني محور الاراتيب هو لا ميدياتريس الوسيط ديال لو سيغمون ا بريم داكور هو الوسيط ديال هاد القطعه هادي ا بريم صافي بيان. علاش لان لا كورب من هنا من لو كوتي بوزيتيف مثلا هاد لا كورب هذا من هاد الجهه راه هو لا سيميتري ديال هذا ولاكس دو سيميتري هو محور الاراتيب هو لاكس دي زوردوني هذا هو لاكس دو سيميتري هو محور الاراتيب غير انا ما رسموش مزيان وصافي بيان. فوالا لا ميم شوز ايسي. اذا دونك هاد لا كورب هذا بالنسبه لينا حنايا هاد لا كورب هذا لو كا او ا نيجاتيف صافي. دونك لاحظوا لا كورب سي ا نيجاتيف كيفاش كيكون لا كورب
كيكون كيشوف لتحت. لاحظوا لو كا او ا نيجاتيف لا كورب شوف كيفاش جاي طالع من هنا وهابط من هنا. داكوغ فوالا كيشوف لتحت شتي هكذا كيكون لا كورب الا كانت ا نيجاتيف. فوالا وإلا كانت ا بوزيتيف كيكون جاي من هنا. لاحظوا إلا كانت ا بوزيتيف لا كورب كيجي من الفوق يهبط حتى لهنا البوان او كيولي يطلع. داكوغ كيشوف للفوق. لاحظوا داير بحال شي زلافه ديال الحرير. ها بارابول بحال كنقولوا عندنا البارابول راه كيشبه البارابول الشكل ديال البارابول. كيفاش قلنا عندنا البارابول كنسميو هذاك بارابول يعني يشلجم يعني لا كورب يعني داير هكذا سو سيت فور. دونك فوالا الا كان ا بوزيتيف هكذا كيكون لا كورب. فوالا هكذا كيكون سي اف. فوالا دونك فوالا لا كورب سي ا بوزيتيف كيفاش كيكون. وإلا كان ا نيجاتيف ها هو كاين بالغوص. سي بيان. فوالا وكما قلنا دونك هذا هو لا كورب دو سي دي اف. دونك هاد لا فونكسيون هذه اللي درسنا حاليا شكون هي لا فونكسيون اللي درسنا حاليا؟ هي لا فونكسيون اف دو اكس ايغال ا اكس او كاري. هي لا فونكسيون اللي كنا كنهضروا عليها. ايوا نديرو شي اكزامبل. سي بون بو فيغ ان اكزامبل. يلا لا فيديو الجاي ان شاء الله غادي نديرو اكزامبل ديال هادشي اللي خدمنا.